السلام عليكم ورحمة الله وبركاته. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدًا رسول الله أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة حي على الصلاة. حي على الفلاح حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. بسم الله. الحمد لله القائل في كتابه المجيد: وما آتيتم من ربا ليربو في أموال الناس فلا يربو عند الله وما آتيتم من زكاة تريدون وجه الله فأولئك هم المضعفون. وقال تعالى: خذ من أموالهم صدقة تطهرهم وتزكيهم بها وصل عليهم إن صلاتك سكن لهم والله سميع عليم. نحمده ونستعينه ونستغفره ونتوب إليه ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله المبعوث رحمة للعالمين. اللهم صل وسلم على نبينا محمد وعلى آله وصحبه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. أما بعد، فيا أيها المسلمون، أوصيكم ونفسي بتقوى الله. قال الله تعالى: ذلك أمر الله أنزله إليكم ومن يتق الله يكفر عنه سيئاته ويعظم له أجرا. إمها حمد تعريفا ثنا حق وجنبني قد كيرت وانتمان الله إكلانج منوي حق وجن ألوكم ببي إهن إله كنواك من ألو هكيوان محمد صلى الله عليه وسلم إكلانج ألا كمشا إم فوق نبياك من ألو هكيوان إكليج فانو فنو ويجن بني عالم تكر رحمتك كمغا ألمنجي ورس كلاك محمد صلى الله عليه وسلم صلوات سلاما بركة لفان ديف أدي إمان نبياك آل النشا إمها أصحاب النشا قيامة الدان دين إحسان تريك مايكو إبيك دون التباويها بيكوس مصلوات سلامغا شامل كرفان ديف إفهد الناش الله جي أرتكم تقوى برهم حق قطغا تيباميهم الله التقوى بربلبا أدي مسلم كمغاوا حال منوي تيباميهم مرنواهش مسلم أخو النيف إسلام دينوغا زكاتوغا دباوة تبه أي فطر زكاة مدل زكاة فطر زكاة كي رمضان مهوغا رود هفما بديگن عيد نماد الديومغا كورين دكن جهه زكاة مدل زكاة كي
ತಿಮಾಗೆ ಮುದಲುಗೆ ನಿಸಾಬು ಹಮವೆ ಹಿಜುರಿ ಸನತುಂ ಅಹರು ಹಮವಾಯಿರು ತಿಮಾಗೆ ಫುರಿಹಮ ಮಿಲ್ಕುಗ ಎಮುದಾ ಹುರಿಜ್ಜನಮ ಏಗೆ ಸಾಳಿಸ್ ಬ್ಯಾಕುಳೆಬ್ಬ ನಿರಂಜೆಹೆ ಜಕಾತೆ ಮೊದಲು ಜಕಾತುಗೆ ನಿಸಾಬಕಿ ಖಾಲಿಸ್ ರಣುಗೆ ಅಡ್ಡಿಯ ಫಸ್ ಗುರಾಮ್ ನುವತ ಖಾಲಿಸ್ ರಿಹೀಗೆ ಫಸ್ಸತೇಕ ನುವದಿಯ ಫಸ್ ಗುರಾಮ್ ಮೀನ್ ಕೊಮ್ಮೆ ನಿಸಾಬಕುಂ ವೆಸ್ ಜಕಾ ನೆರವೇನೆ ದಿವಿಹ ರಾಜ್ಯಗ ನಿಸಾಬು ಕಂಡಾಳನಿ ರಿಹೀಗೆ ನಿಸಾಬುಗೆ ಮಚ್ಚಬ್ಬಲಾಗೆ ಏಯ್ ಫಕೀರುನ್ನಂ ಎಗೊ ಫಾದಾ ಬೊಡುಗೆ ಕಮುಗಾವೆಗಿಂದಾತಿ ಮಿಜಮಾನುಗ ಮೊದಲು ಜಕಾವೆಸ್ ತಕ್ಕನಿ ರನಾ ರಿಹೀಗೆ ಬದಲುಗ ಎ ಕೌಮೆಗ್ಗ ಬೇನುಂಕುರ ಫ್ಯಾಸಾಕು ಎಹೆಂಕಮು ದಿವಿಹ ರಾಜ್ಯಗ ಮೊದಲು ಜಕಾತುಗೆ ನಿಸಾಬು ಕಂಡೇಳುಮ ಬದಣಿ ದುನಿಯೆಗೆ ಫ್ಯಾಸಾಗೆ ಬಾಜಾರುಗ ರಿಹೀಗಿ ಅಗಂ ಅನ್ನ ಬದಲ ಎಗೊತುಂ ಮಿವಗುತು ಮೊದಲು ಜಕಾತುಗೆ ದಿವೆಹಿ ಫ್ಯಾಸಾಗೆ ನಿಸಾಬಕಿ ಫಸ್ಹಾಸ್ ಹಸ್ಸತೇಕ ಹದ್ದಿಹ ರುಫಿಯಾ ಸಾಳಿಸ್ ಫಸ್ಲಾರಿ ಎಹೆಂ ವೀಮಾ ಮೀಹೆಗ್ಗೆ ಅತುಗ ನಗುದು ಫ್ಯಾಸ ನುವತ ನಕುದು ಫ್ಯಾಸಾಯ ವ್ಯಫಾರಿ ಮುದಾ ಗಂ ಅಗಂ ಎಕ್ಕೊ ಮಿದೆಬಾ ಎಕ್ಕೊಲ್ಲೀಮಾ ಮಿದೆನ್ನೆವಿ ನಿಸಾಬ ಎವ್ವರುವಿ ದುವಹುಂ ಫೆಶಿಗೆಂ ಏನಾಗೆ ಮೊದಲುಗೆ ನಿಸಾಬು ಹುರಿ ಹಮವಿಫ ದೆಂ ಹಿಜುರಿ ಗೊತುಂ ಎಂಹಾರು ಫುರುನೇರು ನಿಸಾಬವುರೆಂ ಮದುನುವೆ ಏನಾಗೆ ಮುದಾ ಹುರೆಜ್ಜನಮ ಎ ಹುರಿ ಮುಳಿ ಮೊದಲುಗೆ ಸಾಳಿಸ್ ಬ್ಯಾಕುಳ ಎಬ್ಬ ಮೊದಲು ಜಕಾತುಗೆ ಗೊತುಗ ಕಮಾ ಬೆಹೆ ಫರಾಯತ್ತಕ ದೆಕ್ಕುಂ ವಾಜಿಬುವೆಗೆಂಬೆ ಮೊದಲು ಜಕಾತಕಿ ಇಸ್ಲಾಮಿ ಇಕ್ತಿಸಾದು ಹರ್ದನಾ ಕುರ್ಮಂ ಎಳಿಫಾವಾ ಫಿಯೋಳು ತೊಗು ತೆರೆಂ ಮುಹಿಮ್ಮುಕಂ ಬೋಡು ಫಿಯೋಳೆ ಎಕಮುಗೆ ಮುಹಿಮ್ಮುಕಂ ಬೊಡುಕಮುಂ ಏಯ್ ದೀನುಗೆ ರುಕುಣಕ್ಕಮುಗ ಅಲ್ಲಾಹ್ ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾ ವಣಿ ಕಂಡಾಳು ವಾಫ್ ಮೊದಲು ಜಕಾತ್ ದಿನುಂ ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ರುಕುಣಕ್ಕಮುಗ ಕಂಡೆಳಿಫಾ ವೀಹಿಂದು ಜಕಾ ವಾಜಿಬುವ ವರುಗೆ ತನವಸ್ಕಂ ಹುರಿ ಹಮ ಕೊಮ್ಮೆ ಮೀಹಕುಮೆ ತಿಮಾಗೆ ಮೊದಲುಂ ಜಕಾತ್ ದಕ್ಕಂ ಜಹೇನೆ ನೂನ್ನಮ ಎಮೀಹೆಗ್ಗೆ ದೀನ್ ಫುರಿಹಮ ಎನ್ನುವಾಣೆ ಮ್ಯಾಂಗ್ ಅಲ್ಲಾಹು ತನವಸ್ಕಂ ದೆವ್ವಾಫಾವಾ ಮೀಹಾ ತಿಮಾಗೆ ಮೊದಲುಂ ನೆರೆಂಜೆಹೆ ಜಕಾಂ ಅದಾ ನೊಕೊಫಿನಮ ಗದಫದವೆಗೆಂಬ ಅದಾಬು ಕಿಯಾಮತ್ ದುವಹುಂ ಎಮಿಹ ಕಲ್ಲಿಬೇನೆ ಅಲ್ಲಾಹು ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾ ವಹಿಕುರವಾಫಾವೆ ವಲ್ಲದೀನ ಯಕ್ನಿಜೂನ الذهب والفضة ولا ينفقونها في سبيل الله فبشرهم بعذاب أليم ಮಾನೈ ಅದಿರನಾರಿ ಖಜಾನಾಕೊ ಅಲ್ಲಾಹುಗೆ ಮಗುಗಾ ಎತಕೆತಿ ಹೇದ ನೊಕೊತ್ತಿಬೇ ಮಿಹುನ್ ದನ್ನಾಶೆ ಫಹೆ ವೇಂದೆನಿವೆ ಅದಾಬು ಹುರುಕಮ್ಗೆ ಖಬರು ಎವರನ್ನ ಕಲೆಗೆ ಫಾನು ದೆವ್ವಾಶೆ يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون ಎಗೊತುಗೆ ಮತಿಂ ಎಮೀಹುಂ ಎಕ್ಕುಳ ರಂಗ್ರಿಹೀಗೆ ಖಜಾನಾ ಎದುವಹುಂ ನರಕ್ಯಾಗೆ ಅಲಿಫಾಣುಂ ದೊಂಕುರವ್ವ ಎತಕೆತಿಂ ಎವರೆಂಗೆ ನಿಕ್ಕುರಿತ ಹೋಗಯ್ಯ ಅರಿಕಶಿತ ಹೋಗಯ್ಯ ಬುರಕಶಿತ ಹೋಗ ಫಾಹಗಲ್ಲವ ಮುಂಗೆಂದವಾಣತೆ ಅದಿ ಅಂಗವಾಣತೆ ಮಿಹಿರಿ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುಂಗೆ ಅಮಿಲ್ಲ ನಫ್ಸುತ ಕಟ್ಟಕ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುಂ ಎಕ್ಕೊಂ ಖಜಾನಾ ಕುಳ ತಕೆಚ್ಚೆ ಫಹೆ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುಂ ಖಜಾನಾ ಕೊಂಗುಳುನು ತಕಿತಿಗೆ ರಹ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುಂ ದೆಕೇಶೆ ಮುಸ್ಲಿಂ ಮಖುನ್ನೇವ್ ಮೊದಲಕಿ ಅಲ್ಲಾಹು ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾ ಅಹರ್ಮಿನ್ನ ಹವಾಲು ಕುರವ್ವಾಫಾವ ಅಮಾನಾತಿಕ್ಕಂ ಎವ್ವೆಸ್ ಮುಸ್ಲಿಮಕು ಎಮ್ಮೆ ಹಿಂದುಕೊಳಕವ್ವೆಸ್ ಹಂದ ಅನ್ನತ್ತಾಲಾಗೆನ್ನುವಾಣ ಮೊದಲುಗೆ ಹಗೀಗಿ ವೆರಿಯಕಿ ಅಲ್ಲಾಹು ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾ ಎಹೆಂಕಮುಂ ಎಕಲಾಂಗೆ ಅಹರ್ಮಿನ್ನ ಹವಾಲು ಕುರವ್ವಾಫಾವ ಮಿ ಅಮಾನಾತುಂ ಎಕಲಾಂಗೆ ಅಂಗವಾಫಾವ ಕಂಕಮುಗ ಆಳ್ಗುನ್ ಮೆಂ ಹೇದ ಕುರಂಜೆಹೇನೆ ಎಕಲಾಂಗೆ ವಹಿ ಕುರವ್ವಾಫಾವೆ ವಆತೂಹುಂ ಮಿನ್ ಮಾಲಿಲ್ಲಾಹಿ ಅಲ್ಲದೀ ಆತಾಕುಂ ಮಾನೈ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುನ್ ನಂ ಅಲ್ಲಾಹು ದೆವ್ವಾಫಾವ ಎಕಲಾಂಗೆ ಮೊದಲುಂ ತಿಯಬ್ಯಾ ಮೀಹುಂ ಎಬ್ಯಾ ಮೀಹುನ್ ನಂ ಹೇದ ಕುರಾಶ್ ಮ್ಯಾತುಗೆ ಮಾನೆ ವಿಸ್ನಾಲಾಯರು ಅಳತಕುನ್ನ ದೆವ್ವಾಫಾವ ಮೊದಲುಗೆ ಹಗೀಗಿ ವೆರಿಫರಾತಕಿ ಅಲ್ಲಾಹು ಸುಬ್ಹಾನಹು ವ ತಆಲಾ ಕಂ ಎಂಗಿಗೆಂಗೆ ಬದೆ ಅಹರಮಿನ್ನಕಿ ಎ ಮೊದಲುಗೆ ಮಚ್ಚಂ ಅಮಾನ ಎತ್ತರಿ ಕುರವ್ವಾಫಾವ ಬೈ ಮುಸ್ಲಿಂ ಅಖುನ್ನೇವ್ ತನವಸ್ಕಮ ರೋದಿ ಬರಕ್ಯಾ ಮ್ಯಾಂಗ್ ಅಲ್ಲಾಹು ದೆವ್ವಾಫಾವಣಿ ಎಕಿ ಮೀಹುನ್ ನಂ ಎಕಿ ಮಿಂವರ ಮಿಕಮುಗಾವೆಸ್ ಮತಿವೆರುವೆಗೆಂಬ ಇಲಾಹಿ ಹಿಕ್ಮತ್ತಕೆವ್ವೆ ಅಲ್ಲಾಹು ಇರಾದು ಕುರವ್ವಿ ನಮ ಎಮ್ಮೆನ್ನಿ ಎವ್ವರೆಗೆ ತನವಸ್ ಬಯಕ್ಕಮುಗ ಎಕಲಾಂಗೆ ಲೆವ್ವಿಸ್ ನಮಸ್ ಎಕಲಾಂಗೆ ಮೀಸ್ತಹುಂಗೆ ಮೆದುಗ ರಿಸ್ಕು ಬಸ್ವಾಫಾವಣಿ ಎಕಕುಗೆ ಅತುಗಾವ ಎಚ್ಚಕ ಅಣೆಕಕು ಬೇಣುಂ ವಾಣೆ ಫದ ಗೊತೆಗ್ಗ ಎಹೆಂಕಮುಂ ಎಬ್ಬೇಕು ಅಣೆಬ್ಬೇಕಂ ಎಹಿ ತೆರುಮ ಎಕಲಾಂಗೆ ವಣಿ ಆಳ್ಗುಂ ಮೆನ್ನ ಗೋವಾಲವ್ವಾಫ್ ಅದಿ ತನವಸ್ಕಮುಗ ಅಹುಲೂರೆಂಗೆ ಮೊದಲುಂ ಜಕಾ ನೆಂಗೆವುಮ ಎಕಲಾಂಗೆ ರಸೂಲ ಮುಹಮ್ಮದ್ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಮ ವಣಿ ಅಮರು ಕುರವ್ವಾಫ್ ಎಕಲಾಂಗೆ ವಹಿ ಕುರವ್ವಾಫಾವೆ ಖುದ್ ಮಿನ್ ಅಮ್ವಾಲಿಹಿಂ ಸದಕತನ್ ತುತಹಿರುಹುಂ ವತುಜಕ್ಕೀಹಿಂ ಬಿಹಾ ಮಾನೈ ಏಗೆ ಸೋಬುಂ ಕಲೆಗೆ ಫಾನು ಎವರೆಂ ತಾಹಿರು ಕುರವ್ವಾಣೆ ಅದಿ ಎವರೆನ್ನಂ ಹೇವಕಂ ಇತುರುಕೊದ್ದೆವ್ವಾಣೆ ಸದಕಾತೆಂ ಎವರೆಂಗೆ ಮೊದಲುಂ ಕಲೆಗೆ ಫಾನು ನಂಗವಾಶ್ ಮುಸ್ಲಿಂ ಅಖುನ್ನೇವ್ ಇಸ್ಲಾಂ ದೀನುಗೆ ನಜರುಗ ಮೊದಲಕಿ ಎ ಹವಾಲ್ ವೆಫಾವ ಬೈಗ್ಗೆ ಅಮ್ಮತಿಗಾವ
ಮುಳಿ ಇಸ್ಲಾಮಿ ಉಮ್ಮತುಗೆ ಹಿಸ್ಸಾಯೆ ಏಗಾವಾ ಹೆಚ್ಚೆ ಅಲ್ಲಾಹು ತಾಲ ವಹೀ ಕುರವ್ವಾಫಾವ ಬಸ್ಫುಳಗೆ ಮಾನಾಗಾವೆ ಅದಿ ಸುವಾಲು ಕೊಂ ಎದೆ ಮೀಹುನ್ನಶ ನಿಕಮೆತಿ ಮಹರೂಮುನ್ನಂ ಇವರಂಗೆ ಮೊದಲುಗ ಹಕ್ಕಿವ್ವೆ ಮ್ಯಾತುಗೆ ಮಾನೆ ವಿಸ್ನಾಯರು ಜಕಾತ ಸದಕಾತುಗೆ ಸಿಫಾಗ ಅಲ್ಲಾಹು ದೆವ್ವಿ ಮೊದಲು ಹೇದ ಕೂರಮಕಿ ತನವಸ್ ಕಮುಗು ಅಹಲುವರಿಂಗ್ ಕೊಮ್ಮೆಹೆಂ ಕುರಂಜೆಹೇನೆ ಕಮೆ ಮುಸ್ಲಿಂ ಅಹುನ್ನೇವ್ ತಿಯಬೆ ಮೀಹುಂ ಅಲ್ಲಾಹ ಬಿರುವೆತುವೆ ತಕ್ವಾವರಿ ಲೆವ್ವ ಕಿತೆಮ್ಮೆಗಿನ ಮೊದಲ ಜಮಾ ಕುಫಾವಿ ನಮಸ್ ಕೊಮ್ಮೆ ಮೀಹಕವ್ವೆಸ್ ಎಮೀಹೆಗ್ಗೆ ಮೊದಲು ಫ್ಯಾದಾಯ ಕುರಾ ಹುಷಿ ಎಮಿಹಕು ಏಂ ಬೇನಂ ಕುಳ ಎಚ್ಚಕ ಆಖರತುಗೆ ಸವಾಬ ದರುಮೆಂ ಎದಿಗೆಂ ಹೇದ ಕುಳ ಎಚ್ಚಕು ದೆಂಹುರಿ ಎಚ್ಚಕಿ ದುನಿಯ ಮತೀಗ ತಿಬಿ ಕೊಮ್ಮೆಸ್ ಬೈಗ್ಗೆ ಅಮ್ಮಚ್ಚ ವಾರುತ ಮೊದಲು ಗೊತ್ತುಗ ದೂಗೊಫಾ ದಾಂಜೆ ಹೇನೆ ತಕಿತಿ ಎಹೆಂ ಕಮುಂ ಜಕಾತ್ ದಿನುಮಾ ಅಲ್ಲಾಹುಗೆ ಮಗುಗ ಗಿನೆ ಗಿನೆಂ ಹೇದ ಕುರುಮಂ ಆಳ್ಗುರ್ಮೆಂ ಅವಸ್ವೆಗಣ್ಣಂಜೆ ಅಲ್ಲಾಹು ತಆಲಾ ವಹೀ ಕುರವ್ವಾಫಾವೆ ಯಾ ಅಯ್ಯುಹನ್ನಾಸು ಅಂತುಮುಲ್ ಫುಕರಾഉ ಇಲಲ್ಲಾಹ್ ಮಾನೈ ಎ ಮೀಸ್ತಕುನ್ನೆವ್ ಅಲ್ಲಾಹ ಬೇನುನ್ ತಿರುವೆಗೆಂ ಬಾಬೈಕಿ ತಿಯಬಾಮಿ ಹುನ್ನೆ والله هو الغني الحميد أدي الله فدي وديجنبا جنا جنا الحمد لله وديجنبا رأس كلامه إن يشاء يذهبكم ويأتي بخلق جديد كلام إرادة كربانما تيباميهم نتكل لبا مخلوق تكجن وافاهوت وما ذلك على الله بعزيز أدي إكنتن الله سبحانه وتعالى وندقو كما كفجنوه مسلم أخو النيف رسول الله صلى الله عليه وسلم سور وداغن مفهوغا ಮುಸೈಲಮತುಲ್ ಕಜ್ಜಾಬುಗೆ ವಂಹ ಬನು ಹನೀಫಾಯ ಏನ ತಬಾವಿ ಬಯ ಮೀಹುಂ ಜಕಾತ್ ದಿನುಮಾ ದೆಕೊಳು ಹೆದಿ එකමා ගුಳಿಗಿන් ಮುಸ್ಲಿಮುಂಗೆ ಫುರತಮ ಖಲೀಫಾ ಅಬೂ ಬಕರ್ ರದಿಯಲ್ಲಾಹು ಅನ್ಹು ಎಬಾಮಿ ಹುನ್ನ ಹಂಗುರಾಮ ಕುರವುಮನ್ ನಿಮ್ಮೆವುಮುಂ ಉಮರ್ ಬುನುಲ್ ಖತ್ತಾಬ್ ರದಿಯಲ್ಲಾಹು ಅನ್ಹು ವಿದಾಳುವಿ ರಸೂಲುಲ್ಲಾಹಿ ಸಲ್ಲಲ್ಲಾಹು ಅಲೈಹಿ ವಸಲ್ಲಂ ಮಿಫದೆನ್ ಹದೀಸ್ ಕುರವ್ವಾಫಾ ವಣಿಕೊ ಕಲೆಗೆ ಫಾನು ಎಬಾಮಿ ಹುನ್ನ ಹಂಗುರಾಮ ಕುರವ್ವಾಣಿ ಕೊಂಫದೆ ಕುಂತೋಯೆ ei mikalima ebehi shahadatuge de kalima kiyaf maddanden mistakunna hangurama kuruma timan kalege fanan amru wegembe fahe mikalima kiyaf mihegge mudala nafsa rakatrikan libijkan kashware ehindu abu bakr radiyallahu anhu vidalwi wallahi la uqatilanna man farraqa bayna as-salati waz-zakah mane man allah gandi vidalwame namada zakata demeduga tafatuko fi bayaka dekola timan kalege faano hamakashorun hangurama kurawwa hushime fa inna az-zakata kana haqqul mal ehni zakataki mudalun ada kurunje haggake والله لو منعوني عنقا كانوا يؤدونها إلى رسول الله لقاتلتم على منعها ما أن الله غندب بابدالومه إبا ميهم كيرت رسول الله صلى الله عليه وسلم زمانوغا زكاتوغا غتوغا ديولونو لبكر يجي من بردينهم هتاليس إكمتكا إباكا دكولان هنغرام كوربا هشيمه دين عمر غفان ودالوي فوالله ما هو إلا أن قد شرح الله صدر أبي بكر رضي الله عنه فعرفت أنه الحق معني ما أن الله غندب بابدالومه الله سبحانه وتعالى أبو بكر غفانوغ هيبولا رنگلوغن إلهام كوربي كان كشور وجه دين أي حقوغ كان أهورن كشور وي بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا واستغفر الله العظيم الجليل لي ولكم ولجميع المؤمنين والمسلمين من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله على إحسانه والشكر له على توفيقه وامتنانه وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له تعظيما لشأنه وأشهد أن محمدا عبده ورسوله الداعي إلى رضوانه صلى الله عليه وعلى آله وأصحابه والتابعين ومن تبعهم بإحسان إلى يوم الدين أما بعد فيا أيها المسلمون اتقوا الله تعالى وراقبوه في السر والعلن واجتنبوا الفواحش ما ظهر منها وما بطن فقد قال الله تعالى في كتابه العزيز وتزودوا فإن خير الزاد التقوى واتقون يا أولي الألباب كيرت أنت معنا الله سبحانه وتعالى حمدا شكر كرم
كويتر رسول محمد صلى الله عليه وسلم شا إمان نبي آلنا أصحابنا تابعين الصلوات سلام لبون دعاء كرن يفود الناش الله قال تكون نب تباميهم من الله التقوى وربلبه سرّا فالوغا إكلانغ أمور فلتك كيمن تريبه بول إبو مقدالا مسك كربه أدي أمها فافتكم درهلي بركات ولبه مسلم أخو النب تنوس كمغو أهل ورين إباميهم مدلون زكاة أدا كرمون دانما إسلامي مجتمعوغ ورقنا اجتماعي مسألة حل وغن دانكن كشور حسد وركما رولي وركن إباميهم مدون فلاغن دان إباميهم مدوغا فقيرك النتي مجتمعوغ إمها فردنكي فدن تربيك وغن دان فقيرنا مسكيننا يتيمنا أمتي دتي ميهنا ميهورها إمن إباميهم بيرن تفدا دينوغا مدوربي ميهن نتكا دين فلا هيدعاكم إباميهم مدلوغا بركة لبونغدي الله حضرتوغا دنوا أولين من الله وحي بس فلق مانا غاوي أدي ميستنغ مدلون رباغ غتوغا إتركور متكا تيباميهم دين إتشن الله حضرتوغا إتروغن النوت أدي الله وجه فلو أداغن زكاتوغ غتوغا تيباميهم دين إتشكا مدو دناشي فهي إتركورا بايكي هما إباميهن أدي هما يفدين إكلانغ وحي بس فلق مانا غاوي إيغ صوبون كديغ فانو إباميهم طاهر كربواني أدي إباميهن نن هيوكون إتركو دبواني صدقات إباميهن مدلون كاليغ فانو ننغواشي إبهي زكاة ننغواشي أدي إباميهن نتكا كاليغ فانو دعا كربواشي هما كشورون كاليغ فانو دعاكي إباميهن نن هين هما جهومكا رحمتك الله مولن أسوا ودغم وا مولد دينودغم وا رسكلانغي مسلم أخو النيف كانديل فاهر شرطكن همومون أهرك وفهر مدل زكاة دينوما أهرك وفهر فطر زكاة دينوم كي إسلامي شريعتوغا واجبوغم واكم ميد زكاتوغا ترين فطر زكاة كي رمضان مه رودهفما نيمما غوليگن واجبوا زكاة عمر رضي الله عنهما كيبين رواية فرض رسول الله صلى الله عليه وسلم زكاة الفطر صاعا من تمر أو صاعا من شعير على العبد والحر والذكر والأنثى والصغير والكبير من المسلمين الله إذا بفاقنا الرسول لبي ابن عمر رضي الله عنهما كبين رواية جنبه إكاليك فانوي دالوي مسلمون ترين بودت ميهنا كودا كودنا أنهننا فيرهننا مينواننا ألونج مچا رسول الله صلى الله عليه وسلم فطر زكاة فرض قربا فاوي اي كادورا هيما غودانون سواعغ منبر ابهي دكيلو هترستيك غراموغ منبر فطر زكاة نيراني ارشغا عامكم كاوله بابتكم نوتا اي بابتن اغو كفا سواعكوا اغون فطر زكاتوغ حكمتكي رود بريا دكونو بيكار واهكتكنا كورونو بيكار عملتكم اينا طاهر كربما فقير نن اهيون فطر زكاة نرون واجب واني تما خرد ديگن بلحتام واجب فاوا ميهون عيد ويليريا عيد دوهو كايبو اولي منبر هرفا ايورن اتورن اتشن هرنما فطر زكاة نرون واجب واني اميهگي عمل نفسوگ متنا اميها خرد ديگن بلحتم واجبگن وا ميهونگ متين ගෙංගුලේ මිහුන්නා මුසාරවරින් කමුගා ගෙංගුලේ මිහුන්නකි මුසාරවරින් කමුගා වානම ෆිතුරු زكاة نريني එමිහුන් අමිල්ලය එම්මෙන්ගේ මතින් ෆිතුරු زكاة දෙවේ මින්වරු නෙන්නම දෙවෙන් වෙබ්බයකුගේ මතින් ෆිතුරු زكاة දෙන් ජෙහෙන මිහාලතුගා ඉස්කුරන් ජෙහෙනි තිමාගේ අමිල්ල නස්සු ෆිතුරු زكاة වාජිබ් වානි රමදාන් මස් නිමුමුන් කමුගා එම්මහා ෆික්හ් ඉල්මුරින් ඉත්තිෆාක් වෙලවා ෆාවේ නමස් රමදාන් මහන් හඳු බෙලමුන් ෆිතුරු زكاة දිනුන් හුද්ද කමුගා ඉල්මුරින් විදාළුවේ شافعي مذهبغا اون غوتوغا عيد ويليري وفموا كجاغه مچكا فطر زكاه واجب نوانه ادي عيد ويليريان ايروسومغه كورين مرو جميهاغه مچكا وس فطر زكاه واجب وگن نوانه ادي ايناغه ولي ورياوس ايناغه متين فطر زكاه نرون واجب نوانه لوبتي مسلم اخون عيد نمادوغه فهم فطر زكاه نرفنما هبگن داني صدقات كمغا كما رسول الله صلى الله عليه وسلم حديث تكون ثابت هو ان كم قوم ميهكم عيد نماد ورن كوريغا فطر زكاه نرما خاص سمالكم دينمكي واجبكم مسلم اخو نيف تيبا ميهن تدمغ دكوم من الله فنو نبي صلوات سلام لبونغدي دعاء كربا اي امها مؤمنون اكلانغ امر كربا فاواكم اكلانغ وحي كربا فاوي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما معني هم كشورون الله إكناج ملائكة النبي أجمع الصلوات لبت
اے ایمان وجہ میستکن نیو تی بیامی ہوں کدے کے فانو کے مچ صلوات لیووں دی دعا کراش ادے کدے کے فانو کے مچ سلام لیووں دی تی بیامی ہوں گنے گنے ان دعا کراش علمنگی ورس کلاک علمنا تدمو کو بیان کو دی میں نبی آشا میں نبی آگے آلنا اصحابنا صلوات سلام لوان دیو میں نبی آگے تدمو لی بڑا گے تبے میں خلیفہ ان رسول لوان دیو علمنگی ترین دیر تبینا مرو گسفاوا میہن نفاف السوا رحم لوان دیو اسلامی امتو کے مدوگا صلح ورکما امان کن لوان دیو ہیگو توگا مدا ہودا ہیگو توگا مدا ہید کرمگے توفیق علمنا دیوان دیو علمنگے مدلوگا برکہ لوا فقیرنا مسکینوں کے حق و ادا کو زکاة دی اڑے بیکمگا علمنگ لوان دیو اسلام دینا دنیا کے کنکن اصلاح کے مگن ہنگوما ابرس کلانگ خیار کو روافا ورن نصرہ ہدایتا توفیق دیوان دیو راج تیاگی کوروا تیاگی کنگ دم ہٹوان دیو تدو مڑو کما بلی مڑو کنگ راجنگ فلوان دیو دنیا گاو سیوکن آخرتو گاو سیوکن دیوہ نرکیاگ عذابن علمنگ ام متی کوروان دیو امہا مسلم النفاف السوا رحم اللوان دیو اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك سميع قريب مجيب الدعوات يا رب العالمين اللهم ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار واذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزدكم وادعوه يستجب لكم ولذكر الله أكبر والله يعلم ما تصنعون الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الفلاح قد قامت الصلاة قد قامت الصلاة الله أكبر الله أكبر لا إله إلا الله استووا واعتدلوا وتقاربوا ولا تختلفوا كار كار جهوداغن صفت الترتيب كسيدا كلها الله أكبر الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين قد أفلح من تزكى وذكر اسم ربه فصلى بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر
الله أكبر. الله أكبر. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. أفلا ينظرون إلى الإبل كيف خلقت وإلى السماء كيف رفعت وإلى الجبال كيف نصبت وإلى الأرض كيف سطحت فذكر إنما أنت مذكر لست عليهم بمسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. السلام عليكم ورحمة الله. السلام عليكم ورحمة الله.